دا ڳجهارت سر مومل راڻو ڳجهارتي چي ته جيت شهر ۾ پيو نرنا حاڪم جيء کان ويو، جيت شهر ۾ پيو نرنا حاڪم جيء کان ويو، جيت ڪٽر شهر ڪاڪ نرنا راڻو ۽ حاڪم جي آهي رهاڻ. جيت شهر ۾ پيو نرنا حاڪم جيء کان ويو، جي ڪٽر ڪاڪ ۾ پيو راڻو رهاڻ کائي ويو. مومل جو ڳالهائڻ. ڪٽ ڪاڪ ۾ پيو راڻو رهاڻ کان ويو. اوهان دوستن کي ڳجهارت پسند اچي ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ۽ لائيڪ ڪمينٽ لازمي ڪيو وڏا وڙ ۽ وڊيو کي پورو ڏسو دوستو اوهان جي وڏي مهرباني. ڳجهارت سر وري به مومل راڻو نارنا پوک واپار جي ٿي نرنا ٻار ڪاٺ جو، نارنا پوک واپار جي ٿي نرنا ٻار ڪاٺ جو، نارنا مومل پوک جي نسري واپار جو نروار، نرنا راڻو ٻار جو کريب ڪاٺ جو آهي ڀڳو. ادا هي ڪاٺ ڀڄي پيو، ڪاٺ جو ڀڳو. ڳجهارت سر مومل راڻو سگهڙ جو ڳالهائڻ. نارنا پوک واپار جي ٿي نرنا ٻار ڪاٺ جو، چي مومل نسري نروار ٿي راڻي کريب ڀڳو. مومل نسري نروار ٿي راڻي کريب ڀڳو. ڳجهارت پسند اچي ته واهه واهه ڪجو. وري ٽين ڳجهارت چئي ٿي ته ٻولي ۽ فقير جو ڪو نرنا وڃي ڏي، نار اٿئي ڪکن جي جنهن سين مال جو هئي. ٻولي ۽ فقير جو ڪو نرنا وڃي ڏي، نار اٿئي ڪکن جي جنهن سين مال جو هئي. سائين ٻولي جي آهي حقيقت، فقير جو حال، نرنا قاصد، نار مومل، ڪکن جي موئي، مال جو هيج. سر مومل راڻو سگهڙ جو ڳالهائڻ. ٻولي ۽ فقير جو ڪو نرنا وڃي ڏي، نار اٿئي ڪکن جي جنهن سان مال جو هئي. چي حقيقت هن حال جي ڪو قاصد وڃي ڏي، مومل موئي اٿئي جنهن سان هيج هئي. چي راڻي کي وڃي قاصد جي نالي چون ٿا سگهڙ جو چوڻي ته قاصد حقيقت هن حال جي ڪو قاصد وڃي ڏي، حقيقت هن حال جي ڪو قاصد وڃي ڏي، مومل موئي اٿئي جنهن سان هيج هئي راڻا، مومل موئي اٿئي جنهن سان هيج هئي تنهنجي. ڳجهارت پسند اچي ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪجو. وڏا وڙ سائين.